لوٹیں کہ واجہ با گڑا درستاں چہ پیسر خاص کر غزل، چو غزل یک یا دستونک، ہاں۔ اے چو نازرکیں، ہاں۔ نازرک تبیں شاعری ہے، ما گڑا یک غزل ہے شما دیما پیش کناں۔ غزل چوشیں کہ برے برے گسر بیاں چہ جند باطنا وتی۔ ہاں، برے برے گسر برے برے گسر بیاں چہ جند باطنا وتی۔ واہ۔ ہمے کہ روچ درا نبی کناں گماں گوں سنگتی۔ واہ، باز وش۔ برے برے گسر بیاں چہ جند باطنا وتی۔ واہ۔ ہمے کہ روچ درا نبی کناں گماں گوں سنگتی۔ واہ۔ ہزار بار پیلشاں، ہزار بار من جشاں۔ ہزار بار پیلشاں، ہزار بار پیلشاں، ہزار بار من جشاں۔ اے دل نبیت پارسا، نگی قرار مجتی۔ واہ، باز وش۔ او دلے توار دیر رو، داں ہست بود و برکتے۔ دلے توار دیر رو۔ دلے توار دیر رو، داں ہست بود و برکتے۔ نبیت گار ادا کسے، ببی سرے سلامتی۔ واہ، باز وش۔ او داں چمگاں روان کاں، داں چمگاں روان بی ای مہر آپ زمزمیں۔ واہ، داں چمگاں روان۔ داں چمگاں روان بی ای مہر آپ زمزمیں۔ واہ۔ کشار نہ کہ پیلشی نبی پدا بشارتی۔ باز وش، باز وش۔ او گڈی بندے کہ بجنت حیال پٹوے من لبز و گال سیمسراں۔ بجنت حیال پٹوے من لبز و گال سیمسراں، چراگ راہ درپشداں ہدائیگی پہ قدرتی۔ او برے برے گسر بیاں چہ جند باطنا وتی، ہمے کہ روچ درا نبی کناں گماں گوں سنگتی۔ باز زیبا، باز زیبا۔ جی شرفداراں، من چو